دار آئے پیزے پیزے بار میں ختم کرا میں پھر نہ بغیر نہ کی پیزے پیزے بار میں آخری ختم کرا سبحان اللہ وبحمده سبحان اللہ وبحمده پاک اللہ پسند دا اللہ باندې لگی آئے ما او دی باندې ختم کرا لتفاول چالیس کراجی من کانا آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ آغا سوکر چلاغا آخری خبرہ لا الہ الا اللہ یعنی داغا آخری خبرہ توحیدی کارب لا الہ الا اللہ کارب سبحان اللہ کارب الحمدللہ کارب بالرفیق الاعلائی وارو جنت زی دیوانی علامہ اقبال وئی نشان مرد مومن با تو گویم چمر گات تب سن بر لبی اوس د مومن نخل ارتاما چمر و لراش ملاغ تو شنو با دی خندائی نیک سڑے چگمڑ شی تو را تگور تو آئے دے خاندی مسکے ہی بد عمل چمری اگر آزاد ملائی کوئی نہیں نو پہ حیبت ہی اور بایا حیبت باتے ساو کیجی اللہ دے زمان خاتمہ بتوحید کی امام بخاری سے کہوئی سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پاک اللہ بستائی دا اللہ بہتے لگی آئے ماں پاک اللہ چاہتے لو ازاد دے دا مدرسی بڑی کے خلق تربیت کی تربیت یو دنیاوی رے یو دینی رے دنیاوی تربیت اگر اسکول کی اگر کالج کی اگر یونیورسٹی کی دینی تربیت اگر مدرسوں کے لیے بدی دور کے مگر دنیا کا مجد ہے اور زمن دین کا مجد ہے ریوازی دنیا مارستا او دین ام پری خود زمان مہربان دنیا بخش واخر ام تباش او کہ دین دی وارس نی آوازی دنیا دی پری خود نو بیا دی ام دنیا تبالا قرآن کی وی ورہ بانیتا نبتا دعوا ما کتر نا آلے دی نظام نی رہ بانیت جوڑ گرے ہو چکوٹ کے بناس ہو تصویر بے آڑو نی ماں خوب دی جانم مقرر کرے ندیر دنیا دوارا زمن ضرورت ہو کرے چھ تاریخ ہو گو رے نو با تاریخ کی دور نامخ کی مدرسی رے اور دنیا دا علوم اگر دا مدرسو روتی ہو اور جبرا اگر چاہی جات کرے وا نن چھ بکالی جنو کے بات کی وئی اگر چاہی جات کرے وئی میں روش علوسی دا سریاجی چاہی جات کرے وا تاریخ چلائی انگوری نوانا دا مدرسوں نے شروع شئے ہو پرادائی جبت زکول چاہی جات کرے ہو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی نے بھی سوری حمیز دا کا او دا مدرسی سارے ہو دا انگریزی دا کول او یا چاہی ناز دا کول یا بلد دا کول دا خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخی ویلی نو دا دا مدرسون روانو روز تو یو دور رات چاہی کہ دنیاوی تعلیم اور دینی تعلیم جدا کو دنیاوی تعلیم نے اسکول کو آگے لے کالج کو آگے لے یونیورسٹی کا اور مسابقہ دور کی ندیر پارا علماء دیوبند کار کرے ہو علماء دیوبند پدیپن کے خلق پیدا کرے اس عوام اولئی مدرسی کو راو کرے ہوئے لگا مولانا عبدالواحد حاجی تو رمزی مدرسی کو راو کرے ہوئے اولئی کی دنیاوی تعلیم اور دینی تعلیم دوارا باقی دو پیخور کے اسلامیہ کالج چلاگی بنیادی خودے شئے ہو لاگی بنیاد حاجی تو رمزی خودے مولانا عبدالواحد اور پاس راگرے ہو
بنیادی ہوتے ہو. زمانہ دنیاوی تعلیم پر عاجز اگر سلونا اگر کالجونا اگر رسائے اگر یار رالنا اگر تباکر کلا پیو طریقہ و کلا پبدا طریقہ اگری کی وقت کرونا جوڑا کرا او کالوشا و زمان کا سلونا زمان کالجونا و زمان کی رسائے بندی دی او مدرسی چاہا دیدی مراکیزو داگر بندور پر مختلف حرکی استعمال کری دیر پارا چدا پاکستانی قوم او دا مسلمان پشال آرشی دیر دنیاوی تعلیم نو محروم شی او دینی تعلیم نو محروم شی اللہ دے علماء وارد رحم کی او اللہ دے برنورم توفیق ور کی ای اخفر کار پر نخود اگر دوارا علوم جوندی اس آدھر اگر دنیاوی علوم دائی خرابیوں کو نجو اگر دینی علوم اگر مخ کے بوت رہ علماء اگر بدنام شو او دا اگر بدنامائی دا پارا مطالف حرفی استعمال شوئی وغی یو اخفر کار پر نخود یو جماعت و اشاعت و توحید و سنت چلے تھا ڈیوٹی پہ سر واپس تھا اور پتی ملک کے مغی اللہ دین جو دے وہ ساتھ اور کم چپتی ملک کے اسے دل اور ردی ملک کا رسخت شو افغانستان کا لاڑ نو با افغانستان کے اگئی شروع شو اور با افغانستان کے اندہ اللہ دینی جو دے وہ ساتھ ننکڑا پتونڑ کے اعتماد دے اشاعت و قوید و سنت کلپ نگرار کے اعتماد او کلپ بدخشان کے اعتماد آئی ایتی علم دی تیندے دان چاہ خبر بل پٹے ہی خبر پٹے ساتھی خود بل پٹی دا نقصان میں ور گئی زمن بات قسمتی دارا چمن بل پٹی کے ناسو او نکان بل پٹی دا لیگو او منگ امیلی او منگ ناسو دشمن راشی او زمان کو پیٹی کے ناس دے سادر فضائی او لخان دبل پیٹی دے لی پاکستان او افغانستان دے یو مرونی دشمن آتی پاکستان کے مسلمانان اسی گی افغانستان کے مسلمانان اسی گی پاکستان کے محلی علم دی افغانستان کے محلی علم دی پاکستان کے دیندار خلق دی افغانستان کی دیندہ رکھا لگی پاکستانیان چھوئی چھپا افغانستان کی دے خوشحالی راشی افغانیان گھٹو تخطر لیے چھوئی چھپا پاکستان کی دے خوشحالی راشی وہ احیار منگا کیے نو احیار والن زمان ملکونے پیو پر واچول خلق تباہ پر باطل دینی پر آکے سے روان کل اور شروع دینا او کئیے دیو سو پیسو پا زور بات دی او دمان بس زیمہ داری من بس اکو من با یریو نا من با دا آواز کرو چھ من با پاکستان کی امام انگواری و من با افغانستان کی امام انگواری رازی چھ خراندان راوارو من دا خفل من ناغیارو شدو و تاس دا خفل من ناغیارو شدو چھ ادوار ملکونا دیو من رونا اگرزی یو طاقت شی و یو قوت شی نچی افغانی و پاکستانی یو زی اولادی در دنیا یو طاقت بدری بشی زور رو رہ دیدی آئی و کنی چیز یو شی اللہ در دوار ملکو را یو کی دا خبر از اگر کن چنن پا بادر ناس دید او دی که تاسو در بادر خلق خود کردار دا کولی شی خبر دشمنو پی جنوی او خبر دوستو پی جنوی چاچے دوسروں دشمن گئے پہ اجازت لے اگر تاوار نیچے میں دے امام بخاری دے اپنا پاکیر کے اخبر دوسروں دشمن ہو زگے پہ موتا زیرہ ہوا ہمیں رات شور ہوگا چھے دوسروں دشمن پہ جانا اللہ دے زمن دے ملکون کے آمن رہا ہوئی اور اللہ دے من کا دوست دوست کیا رکھی اور دشمن دے رہا تو دشمن کیا رکھی دا ملک زمن کا دے دا زمن میں شرعان جوڑ کرے من دا دے ملک سپایانیو من دا دے ملک خیرخوایو من پا دے ملک امن وارو من پا افغانستان کی امن وارو اللہ دے دوانو ملکونو کی امن او خسوکالی او خوشحالی راولی
او دا مبتک و علماء پر فرض ادا کئی اللہ و پدی منتون کی خوشحالی راجی اللہ دماغ تاثر دا عمل کو توفیق را کی و آخر دعوانا الحمدللہ.